اسپیشلی شکیل زامرانی صاحب ءِ شکر گزاریں کہ ما ریکویسٹ کتا سر اے وڑیں پٹیشنے مارا فائل کنگی، آئی ءَ فری آف کاسٹ مئے گوما تعاون کتا۔ ہائی کورٹ ایک آئینی کورٹ ہے، آئینی کورٹ کار ہے، آئین ہے، تئی جو بھی حق بنی ترا داں، لیکن ہما کہ جب تک کہ تو نیائے، تئی آئینی حق ترا نہ رسی۔ انوں ما موجود ایں ہائی کورٹ بینچ تربت ءَ۔ مرچی گوادر ءِ سول سوسائٹی ءِ کنوینر ممجان بلوچ ہم مئے کرا موجود ایں۔ ما آشارا جست کناں۔ سر، مارا بگوش کہ مرچی تو گوادر ءَ چہ اتکے تربت ءَ، ہائی کورٹ بینچ تربت ءِ دروازگ پرچہ ٹکتا، تو کجام کیس فائل کتا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ درائیں چہ پیش ما گدروشی ءِ ٹیم ءِ سنگتانی، واجہ جی شکریہ ادا کناں کہ شما مارا کوریج دات و مئے پیغام ءَ ایندگہ مخلوق ءَ سر کنیں۔ مرچی ایش کہ گوادر چونکہ اگاں تو مطلب چاری انٹرنیشنل حوالے ءَ گوادر ءِ بلائیں نامے، گیٹ وے ایشیا یا کہ آج کا دبئی، کل کا گوادر یا کہ سنگاپور ءِ نام دیں، آئی ءِ پوزیشن ایش انت کہ گوستگیں ماہ ءَ، ماہ انتکا اور بلائیں بیتگا، بلائیں طوفانی بیتگا، آ سرپد بیں طوفان آ قدرتی آفات ءِ نام دئیگ بیتا، بلے شما سرپد بیں قدرت ءِ نظام وتی کو ہما کہ رحمتاں زحمت بنتگاں۔ اے بنیاد ءَ کہ آ اودا گوادر ءِ تہا ہمے ڈیولپمنٹ ءِ نام ءَ آئی توکا جی ڈی اے ما سرپد باں، یک فریقے آئی توکا ایشیں کہ ضلع انتظامیہ یا کہ بلدیہ، آیانی مس مینجمنٹ ءِ وجہ ءَ چی مرچی گوادر ڈولیں 1 کلومیٹر شہر ءِ پرائی، 1 کلومیٹر آ آپ ءِ توکا بڈتا۔ دومی، وفاقی گورنمنٹ ءَ کہ آ نوٹیفکیشن جاری کتا، آفت زدہ قرار داتا، آ صرف پیپر ورک ءِ توکا ایں۔ امپلیمنٹ آئی ءَ تو نہ گندے، آئی ءَ انگت تک گوادر ءِ مخلوق آپ ءِ توکا ایں، انگت تک آ ہما کہ آفت زدہ کہ قرار داتا، آئی ءِ توکا کہ ہما کہ اعتراضات ہستاں کہ آفت زدہ آئی بل معاف باں، ہما جنا، آئی ریلیف رسی، انگت تک نشنے۔ دومی ایشیں بدبختی ایں، ما اے معاشرہ ءَ نشتگیں، اے ملک ءَ نشتگیں، ادا سب فوٹو سیشن ءِ حد تک محدود ایں۔ سی ایم، پی ایم اتکا، چار مردم ءَ چکے داتا، پدا شتا۔ اچھا، سی ایم اتکا، پنچ مردم ءَ چکے داتا، پدا شتا۔ ما سرپد ایں، ما کہ سروے کتا، آیا سرکار ءِ وتی سروے مطابق 11,000 لوگ، بندات، مخلوق متاثر ایں و نقصانات رستا۔ آیاں آورتگاں، 4,000 داں کہ سر کتگاں۔ ما سرپد بیں کہ ہمے سرکار کہ سروے ایں، سرکار سروے مطابق مخلوق ہما کہ حقدار ایں، ادے مخلوق، گوادر مخلوق کہ یک ماہیگیر، یک انجن پرشتا سر۔ گوادر اسپیشلی جیونی، گنز، گوادر سٹی، سربندر، مخلوق دریا و دریا وردانی درائیں حدار شتگاں۔ اچھا، سنٹ سر علاقہ، ما سرپد بیں، سنٹ سر علاقہ، سب تحصیل سنٹ سر مئے علاقہ کہ بارڈر ایریا رسی، آودا مخلوق سجیں بندات تباہ بیتگاں، آودا مخلوق جنجال بیتا، ہفتگی داں کہ مخلوق آپ راہ نہ بیتا کہ ادا سر بباں۔ یکے۔ دومی ما گوشیں کہ ایشی امپلیمنٹ ءَ ما اسپیشلی شکیل زامرانی صاحب ءِ شکر گزاریں کہ ما ریکویسٹ کتا سر اے وڑیں پٹیشنے مارا فائل کنگی، آئی ءَ فری آف کاسٹ مئے گوما تعاون کتا، ایز بلوچ دوستی، ایز علاقہ دوستی مارا شنگ کتا۔ دگہ پٹیشنے ما داخل کتا، ما سرپد بیں کہ یک قومی اگہ دیما برگ لوٹا ایجوکیشن، ایجوکیشن ءِ پوزیشن اش کہ 50 چی برز اسکولاں کہ بند آں، ہما اسکول کہ ہما علاقہ کہ شہراں چی دیر آں، شہر ءَ یک چلو مزدوری کاں، سرکاری ملازم، پرائیویٹ اسکول ہستاں۔ بی ایریا کہ سنگل ٹیچر والے اسکول، پھر پرائمری اسکول یا ٹیچر سجیں گنڈو وانی۔ اول ادنا بگر تاں کہ پنچا تو بیا۔ ایشی ءَ یل دے ہما اسکول کہ آ سر تی سنٹ سر اسکول بنداں، تی جیونی تحصیل بنداں، و اسپیشلی پسنی ءِ کہ بی ایریا کہ ہستیں، کلانچیں، سردشتیں، اچھا، کلمتیں، تو روے شادی کوریں، اچھا، اورماڑے بلیں، بل اڈوکی ایں، بسولیں، اودا کہ ہما گنڈواں کہ بچک اودا اش کہ بی ایریا سادہ مردماں، سادہ بلوچاں، شہران توکا انگا سہولیت ہستاں، اودا چشیں نیستاں۔ اے درائیں چشیں ما چارتا لاسٹ ہمے حال چونکہ احتجاج ما کتا، اسٹیٹمنٹ من داتا، ضلعی انتظامیہ ملتگیں، ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر ءَ گوں ریکویسٹ کتا، اے بنیاد ءَ کہ چیں بی، تاکہ نی ما لاسٹ آپشن اش کہ ہائی کورٹ بینچ کہ لگ گئے، ما اے تو قانونی راہ وتی گوادر سول سوسائٹی سنگتاں مشورہ کتا، ما قانونی راہ ءَ زیرنت و دیما رویں۔ انچش گوشنت کہ ڈاکٹر انسان ءِ جسم ءَ علاج کنت، بلے یک وکیلے چاگرد ءِ تہ ءَ ہرابی بہ باں، جیڑہ و جنجال بہ باں، آیان ءَ علاج کنت۔ مرچی مئے کرا موجود ایں کیچ ءِ معروف وکیل شکیل زامرانی صاحب۔ سر، ترا تئی لک منت وار کہ تو گدروش پوائنٹ ءَ ٹائم دیگ ءَ۔ سر، اے کہ سنگت مچ کہ گوادرا چی اتکگاں، جی۔ ایشاں وتی کیس ترا حوالہ کتا۔ ما اگہ بچاراں کہ پبلک انٹرسٹ ہر چوری کہ کیس بنتی، ترا گیشتر گون بنتے، یا کہ مند تربت روڈ بہ بی، یا کہ بجلی ایشو بہ بی، یا کہ انٹرنیٹ ایشو بہ بی، یا کہ دگہ بازیں جیڑہ بوتگاں، تو وتی زرتگاں۔ تئی ای پبلک انٹرسٹ ایشوز کہ ہستاں، تو ایشاں فری آف کاسٹ زورے، تئی موٹیویشن چی ہیں؟ تو مرچی کی کیس حوالہ مر سکتے؟ گپ چشے کہ مکران مئے سرزمین ہے، مئے مالوک ادا آباد ہے، مئے مالوک غریب و بزگ ہے، آوان انچو گنجائش نہیں کہ آ برو وتی کانسٹیٹیوشن رائٹس آنی حوالہ کیسز داخل کت بکناں۔ و کانسٹیٹیوشن ہر یک کے آئینی حق ہے۔ تو ما وتی فرض سمجھتا 2016 چہ جب سے مئے تربت ہائی کورٹ ایکٹیو بوتا تو آئی سرا ما کانسٹیٹیوشن کار کنگا۔ تو ما وتی پبلک ءَ را بھی گوشاں کہ آ بیاینت، آوانی آئینی جو بھی حق کہ آ بیاینت ہائی کورٹ ءَ، ما آوانی واسطہ فری آف کاسٹ کار کنگ لوٹاں۔ انو موجودہ ای مرچی کہ ما یک کیسے، دو کیس داخل کو اشتوکا، یک کہ مئے اسکولز، گوادر اسکولز آنی مسئلہ ہے کہ آ اسکول درینا ٹائم ءَ چہ بند آں، کوئی آوانی پرسان حال نہیں۔ دومی جو ہے نا، اشی سرا جو ہے نا، مئے ادے بازیں ایشوز بوتا جو ہائی کورٹ ءِ، ما بھی منتواراں کہ ہائی کورٹ آئی سرا باز شریں وڑے ایکشن زرتا، چونکہ مئے بلیدہ مند روڈ تنیگا تک کہے والا یہ تئی زبیدہ جلال روڈ جو اس وقت چلگا ہے، کار بیگا ہے، کار تنیگا اسٹارٹ نہیں، لیکن آئی سرا مئے سی پی توکا آرڈر آتکا کہ آئی سرا فوری کار کنگ بہ با۔ انو پروگریسو رپورٹ ہم عدالت روڈ تا۔ اشی علاوہ بل نگور والا روڈ ات، آئی سرا بھی چیزے دا کار بو، پدا کار بند بو، پدا ما آئی سرا درخواست دا۔ انچو مئے تعلیمی ادارہ آتاں، تمپ ءِ کالجز اور اسکولز آنی، لیبارٹریز آنی اور لیکچررز آنی مسئلہ آتاں، آئی سرا ما سی پی داخل کو، آئی سرا بھی آرڈر آت کو، یہاں سے لیکچرر ٹرانسفر کنگ بوتا اور آئی بلڈنگ لیبارٹری نیست، لیبارٹری وغیرہ شمدا۔ انچو مئے گوادر دگہ کئی ایشوز ہستاں، ما چیرانی وغیرہ نے، انو ما آئی رزلٹ بھی آئی بی سی پی داخل کنگا کہ جو مئے مالوک کو بزگے۔ باقی مئے سیلاب حوالہ آتے، سیلاب دات مئے جو زمینداران عام پبلک کا بازیں نقصان کو، نقصان ہوا۔ تو آئی سرا چیزیں پیسہ آت کتاں، ایشان دئیگا تیار نہ بو، آئی سرا ما ہائی کورٹ ایک سی پی داخل کو، باقاعدہ آئی سرا سی پی سرا آرڈر آت کہ آوانا ہرچنکہ کہ متاثرین ہیں، آوانا آوانی پیسہ آن بدیت۔ لیکن ایشان نہ داں، انو آئی متعلقہ ما دوبارہ یک اپلیکیشن عدالت دئیگا کہ آ مالوک را آ زرا نہ دئیگا۔ یہ حوالہ چی یہاں پر یا ادا جو ہے نا مئے دگہ بازیں ایشوز بوتگاں، نیٹ والا ایشوز بوتگاں، تعلیمی ایشوز بوتگاں، ہیلتھ ہے۔ انو ہیلتھ مئے ایشوز بوتگاں، ایتے مئے سول اسپتال تو جو ٹیچنگ اسپتال ہے، اشی بازیں ایشوز بوتگاں، ادا doctors on the day, on the time duty نہ بوتگاں، میڈیسن پرابلم بوتا، لیبارٹریز پرابلم بوتا، آپریشن تھیٹرانی پرابلم بوتا۔ تو اشی سرا مئے ایک سی پی داخل کو بلال نامہ چی، آ تنیگا تک باقاعدہ زیر سماعت کوئٹہ بینچ توکا۔ اور آئی سرا کافی کار ہوں بوتا، ساری مئے آپریشن تھیٹر وغیرہ بوتگا، نو آئی چی بہتر تر کنگ بوتگا۔ تو اے وڑیں کار انگا بازیں مئے کیس ٹائم پینڈنگ بیگا کہ مئے آئینی حق آں، ہیلتھ، ایجوکیشن، یہ مئے حق آں، لیکن جو کہ ما اے جو طریقہ کار دستا، مئے طریقہ کار ایشی کہ مئے آئینی کورٹ جب مئے کرا موجود ہے، ما باید وتی آئینی کورٹا بیان، وتی حقا گرگ خاطرا۔ بچاراں جیڑہ سک باز آں، بلے مھلوک ترس و بیم ءِ آماچ ایں، یا کہ آیانی رسائی شمئے تک نیست ایں۔ اگاں آ طریقہ کاراں نہ زاناں تو مھلوک ءَ را آسانی الفاظاں چی پیغام دیگ لوٹ ئے تاکہ آیانی علاقہ چوٹیں جیڑہ بہ باں کہ شمئے گوما اپروچ بکناں، وتی ہما کہ کیس ہستیں آیانا فائل بکناں؟ من مھلوک ءَ گوشاں کہ ایشی توکا ترس ءِ گپ نے کہ آئی آ کہ پاکستان ءِ توکا نشتہ، پاکستان ءِ آئین ءِ توکا آئی حق بنتگاں۔ آ باید ایزیلی بیاینت ادا مئے کرا، مارا جو قانونی جو بھی راہ و راہبند است، ما آئی گون کناں اور ادا کوئی بھی پرابلم نہیں۔ تو آئین جو جو ایشوز ہستاں، آ بیاینت باقاعدہ وتی پٹیشن تا فائل بکناں، وتی حقا بگراں۔ ادا اے وڑیں ترس ءِ گپ نے، و ما مھلوک ءَ گوشاں والنٹری طور آ بیاینت کہ آوانی حق کہ انچو کہ آدگہ علاقانی مردم رواں وتی جو علاقانی ڈیولپمنٹ حوالہ چے، ہیلتھ حوالہ چے، ایجوکیشن حوالہ چے، ہر وڑیں پرابلم بیاں ہائی کورٹ رواں۔ اور ہائی کورٹ بنتا بھی ہمیں مقصد واسطہ۔ ہائی کورٹ ایک آئینی کورٹ ہے، آئینی کورٹ کار ہے، آئین ہے تحت تئی جو بھی حق بنی ترا داں، لیکن ہمارا کہ جب تک کہ تو نیائے تئی آئینی حق ترا نہ رسی۔ تو ما آوانا ہمیشہ تعاون کنا، ہمارے وتی، ای مئے وتی فرض سمجھیں کہ یہ سرزمین ہے، یہ مھلوک ہے، مئے سرا ایک فرض ہے کہ اللہ اگر مارا عزت داتا تو ہمیں علاقہ چے، ہمیں سرزمین چے، ہمیں مھلوک چے، ما ہر وقت آوانی واسطہ تیار ہاں خدمت کنگا۔ جی، اگر ہم بچاریں کیچ ءِ یا کہ مکران ءِ ما وکیل ہم بچاریں کہ ہر وقت وتی چاگرد بہ بی، بلوچ راج بہ بی، بلوچستان بہ بی، آیاں گوں مخلصاں، اچ وڑیں کیس ہستاں کہ آیاں زوراں free of cost as a volunteer یا کیساں لڑگا ہم۔ ہما کہ لیگل پلیٹ فارمانی تھرو ءَ۔ ہرچ کجام مردمے ہستیں کہ آ زان کہ منی علاقہ ءِ توکا زیادتی بوتا، ظلم و زوراکی بوتا، یا کہ کجام بھی مسئلہ و جیڑہ ہستاں، آ الم مئے ہما کہ وکیل ہستاں، لیگل پلیٹ فارم ءَ آ یعنی کیساں زوراں لڑاں، وتارا الم سر بکناں تاکہ مئے چاگرد ءِ توکا انصاف و آئین ءِ قانون ءِ بالادستی بہ بیت۔ عکسکش امجد مرادی اوریا، سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔